Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعين حوالي دهان وعلكم دهان حديركم هم العالم زلهم سمعتنا سلام نأخذكم يخون زي مايكروفون ميديا مايكروفون ميديا حدش صغنكم كعامن قاعد هنا مساحهم النبلنا ناي كل شيء عمل مستي نايز فيت سبن عقال كوينكم قد تصلوا سبسكرايب زي قولكم سبسكرايب كبروا لايكن شيرن غيركم نخجو مروون بخبري نقدمكم سمعتنا باركس زي كابلنا سمعتي بجمع أبي أحمد شرح زي يودا بانداتات تجارو بانداتات ካልኦት ተጠቂሙ ብዙሕ ነገር ይሰርሕ ኣሎ እንታይ ይሰርሕ ዘሎ ብጣዕሚ ዘሰንብዱ ነገራት እዮም ዝወፅኡና ዘለው ሰማዕተይ እዚኦም ዝተኣማመኑ ዝእመኑ ዝተረጋገፁ ዜናታት ኢና ንነግረኩም ዘለና እንታይ እዮም ንሳቶም ናባኻትኩም ክንብሎም ኢና ብዓፋር ኣንፈት ዝካየድ ኣሎ ብኤርትራ ኣንፈት ወገን እውን ዝገብሮ ዘሎ ብዓዲ ኣምሓራ ብፀለምቲ ኣከባቢ እውን ዝገብሮ ዘሎ ዋና ኸዓመ ሕዳር ፅየን زيهم كل يوم نبخاتهم كنبلينا شعب مجرش همسانا صنحون كم تفلتوا النوع جزيني صنحكم من جن كبخاتكم من حتى كل شيء عن تيلا لايك جبروا هزبنا نخسمعون خطون قالوا نقوم مهارلو زي حدا جنيا زخنا وقتنا ذننا زي كن حالفون نخيل كعمت هزبنا بوق جزيئو انتاي مسخم زلو انت نغيرنا ييو خطون قالوا نقوم مهارلو خدالو لزخيل زي نار كنفتو زرزرون حلف حاورنا نسمعيو باركس في سئلهم تريو زلهم درونات سومنو في الله كعملهم معنتي بزلع على هنات كبابي عفار ان اب دوب تግራይ كبابن بزلع على هنات يبرخم زلوا انت برا انت لو انت انز جبرا زلوا صنعاتين زكايدا زلوا جاسوساتين فوتوغرافي سئلالوا سباي يسللا ان زكايدا زلوا እንታይ ዝገብረሉ ሰራዊት ትግራይ ናበይ ዝንቀሳቀሰሉ ሰራዊት ትግራይ እንታይ ከይገብረሉ ህዚ ናብ ዓፋር ክልል እውን ኣትየሎ ሰራዊት ትግራይ እናበሉ መጽሓፍ ጀሚሮም ኣለው እርግፀኛ ኣትዩ ድዩ ኣይኣተወን ንሕና ንፈልጦ ነገር የለን ግን ንሳቶም ዝብልዎ ዘለው ሰራዊት ትግራይ እቲ ናይ ቅድሚ ህዚ ዝተገብረ ተኽሲ ናይ ደሞ ክልተ መዓልቲ ብኡ መልኪቱ ናብ ዓፋር ከባቢ ውሽጢ ኣትዩ ናብ ክልል ዓፋር ኣትዩ ንቶምኡ ዘለው ቲፒኤፍ ዝብልዎም ወይ ከዓ ሓራ መሬት ዝብልዎም ناعتهم يستعد سلزلو ناو عفار مرتي آتيو ميلون كعمة توم ناي عفار منجستي ني جزء توم وزلو ناي فليات حيل زبحلو ناي عفار تدالو توهيلم كلا خلو يدالو خمزلو ناولي صحفلو زي حق ديو تخكل ديو ويسيكونن زي عين فلتان أرجع أنا مجمري خلنا نقرأكم إلهم قد صحفلو توم كراخور ناي نجيتاتشو صحفو وزلو يو بزلا على هنات زكابل اللي زلو እዚ ግን ተዋና ሸርሕ ግን ንስኹም ምዃኑ ትፈልጡ ኣለኩም ተዋና ድልየቶም ንሳቶም ሓደ ካፍቶ ዓበይቲ ሸርሒ ዝገብሮ ዘሎ ዓብይ ኣሕመድ ሰራዊት ትግራይ ንምንታይ መጽዮም ኣብ ትግራይ ተኽስኸፈቱ ኢልካ ንቶም ኣብ ሓራ መሬት ፋራ መሬት ዝነው ባንዳታት ሸፋቱ ናይ ትግራይ ተወለድቲ ኮይኖም ህዚ ሸፋቱ ኮይኖም ባንዳታት ኮይኖም ምጸላእስ ኮይኖም ንህዝቦም ንዓዶም ንክወግኡ ዝዳለው ዘለው ንኣቶም كنطفئوا من عيلم عفار مريت كأتومو أو عفار مريت مسأتو تسراوي تغراي كعامة وديو أول أربع ويكعمتناي عفار بريزيدنت وزيو عفار بقربة كل السلز توررت فدرال منجستي مصي حق زني يكلا خلالي تغراي آتيوم تسراوي تغراي آتيو يورنا اللي تفقنا له خندز يود مليلم بعلتم زي ودمم زي تفهم زي موتم زي وسلم كله أمس إخا حسد تزاريبكا كأوخه ناف تقرأي زحلف كل نجر نخعصه تسراويتنا إثيوبيا ون بزحاتنا ونخاطو ناي علم لخ محبرة سوون نخفل تقول زي تعبي دليتهم تونا علامة مجمري حيلم تجمروا ون أفتو أو عفار زلو ناي تقرأي سراويت ناي تقرأي تاينا مغنولهم نس بسرو كويس جرمن ونت نوزرا تايلك خمت الزارب نخلي عامة إن تقرأي تقالي سن أين أزولو بجنزبن بخبدن بخالي حماق أو زي ميديا خن الزارو زي نخيل نقرب لهم عدم من هزبه من كبتونو لعلن تحت نزول زلو انتهي لنا هم نصوع قراءتي ناي زلو جن نساتهم وأخيدهم وزن هو نسو نمقباري بقى عبي أحمد كنت كمل لهم زدل زلو نسو نمقباريو جن أو خبابي تو زكايات زلو كم زلو خينو درونات جن بزلع على خونات عب عفار شع عسب درس بزلع على خونات بزحات الدرونات يسأل اللوا
يسلل اللوا نمفرر راح يكون سمعتي درون مجمريا تسرح انت الله درونات زبها مجمريا تسرح له مخنيات نسلل لا ايو دمص بزح سلازي فترة حداغا ون تبصحن ون سبب سلازي يله بفلاي وز معبل عدي ناي سب هيوت كوريو إلو سلازا أمن ونتم كوريو كموت ولا حدا ون كدليو موتهم يدلين سلازي بدرون غيرهم بريموت كنترول غيرهم سألا أنت يقبر الليلة من سلال قال إيخا عامل حرشا نيو أير نبرات كل التفعالي نقر نتغمي لما يسرحهم نوغ يكون عند سرح النيران درونات بدحري ينوغ عام تغيرن زنوا إن هذا أنت أنسر حازلوا أب إرترا دوب تغراين إرتران أب دوب عفارن إرتران ويكعمنا بإرترا إير سبيس ون يأتوا عياني لمون هذا أب عفار كم زلوا بتاع بزل على هنات مهنياتهم تمنقد جبوتنا أديس أبان كي يعصوا بتاع حيال فرح سلزلوا نسوون كتاتلوا ولو تغراي ليتن كترنيات بدرونات رأز الله عدم حراون كم أيو بدرون ليتن كترني يسرح زلو عبي أحمد هذي ليتون سئلة سلازم أمسي زلو تون وينج لونج زبها شاينا السرحة تريوان زلهم بيمانن بساقامن تريوان زلهم وينج لونج زبها يعني عبي من مبرر زلوان مالتك كنفن تعيز بحالتو مبرري بتقريني سمو نقرني نوحي تو وينجن سلازي أبلع بسماي لا على الوزين سئلا زخلا نبتع مخا sophisticated زخونة high resolution زلوا خاميرات هسدك أتملن سلزخونة نساتن سئلن ودياو لايف يوم زريوه لك خمس تلفزيون كان دمسو نقنس كان نغير كا فيليب ناغر كا قلت تريو بريمت كنترول كم مالتيو أفتو مقواس أصارو خوينم كل نقر زقبر تداتا يمسألو بكتش عمسي بغيركا بوصنعي خايو انتاك قبر كم زرلو وقلم لازفلتوونا حيال زخونة ناي درونات دساساي كايد سلزلو كنسألا خنا كايدينا خعاملنا بولو بتعامي سعرو يمزلو أبزي أختر سعوة ديبلكم كنسألا نيتهم هذا قنصلو دي يخلو توقع خيل لعل سلازي فرحو من راس زيك قورو يخلو قن يكاتاتلوهم يمزلو ما راح تتقرأي أبيكم زلهم كون فلتكم ينايب للو بقولعكم يمزارو زلو أبيكم زلهم فلتينا مغنياتهم أب تقرأي زنو جاسوسات تغاري يوم سمعتي بجنزب استعدوا جاسوسات بانداتات تغاري يوم أم حارنيا ززارب صغر لوط زخونه أي تسبيو هزون تحد عبي ناي حدار صين نمصينا لكم زننا بحدار صين كنسالمينا يلم وصيوم حدغا خوصحو حدغا انت زي وصحون وانت تخيلو من مقنصال عبيتون نا عغرغر تفطير خعامتو زل بعل خمزي لا عغرغر تفطير صبق نجر اي تفطرن خبحالو دليت لو عبي احمد تግራይ ስኽትሕመስ እዮም ደልዋ ሰላም ሃልይዋ ትባህላቱ ኩሉ ነገር ዘለዎ ተሰራዊታ ኩሉ እንትረአ እንተሎ ደስ ይብሎም ተአም ዝደልዩ ትግራይ ደቀ ኣንስትዮ ይድፈራለዋ ትግራይ ደቀ ኣንስትዮ ይጽወያለዋ ትግራይ መናእሰያት ካብ ዓዶም ወጽዮም ይጠፍኣለዉ ትሕማቁ ኩሉ ጥራሕ ክውረ እዮም ዝደልይዎ ስለዚ እታ በዓል ናይ ሕዳር ጽየን እውን ዳርጋ ካብ ሓደ ወርሒ ዝንእስ ቀሪዋ ኣሎ نو بزل على هونة الدالو اللي أمزلو حادة تعبي يزهم بديل نامسينا لكم زننا نسيو حدارت يعني كنت أقول لكم من كم زعتو تقرينيا سلا الزارب تقرأوا أيلكم يتؤمنوا تقرينيا سلا الزارب سبيتم تكون وتبعتها أمتم جاسوسات الموضوع زلو جنزب زي يقبرون قريلن بليونات يزوز زلو عبي أحمد طيتن درونن كابز جز بجنزب غيره تقارو نسنساتهم كبال عمية يزبل زلو زي كتسفولت أول لكم كتكاتاتل لكم أيتن عاقو أبي كم زلهم يكاتاتلهم يمزلو سأل أي خا ينعقن سأل أي خا سيتنعون سأل أي خا دوما بتقاها قوار رأيو فتاوي خا أقربو سأل أي خا عم كافت فتاوي خا لعلي نابتقاها أقربو يزبل زول زم أبها هلالو سلازغونا أيتن عاقو انتهاي قبر إيوم النونا عند عجبت حموش شدشت سبات سلازي عجبهم عجبت النونا أيام يفلتون عن قلم ليتول أبي كم التمسيون انتهاي كم التقبروا كله يوسحهم إيو نعم يا أحمد نأزيك التنقل لكم بتعم حدا جنيا زخونة نجر كمس زخيل بفلا بعلات تخون تلو حدا جنيا قرقر نحتفظ يروش ما قلتها تلو هسانات تلو زي تحاسبة قرقر حماقن نجر كفتر سلازخ المتنقاق مسلوه نجر يلن فتش كام اتاو
ሃይማኖታዊ በዓል እንተኾነውን ንሃይማኖት ኢሎም ኣይኮነ ዝመፁ ዘለው ንዓብይ ኣሕመድ ሃይማኖት ይኣምኑሉን ንዓብይ ኣሕመድ ኦፖርቹኒቲ ገይሮም እዮም ዝርእይዎ ዕድል ገይሮም ንትግራይ ንምዝራግ ዝደልይዎ እዩ ዝግበር ዘሎ እና ብዝለዓለ ኩነት ይስልጥኑ ከም ዘለው ብፍላይ ኣብ ደብረ ዘይቲ ወይ ከዓ ብሸፍቱ ዝበሃል ሓይሊ ኣየር ኢትዮጵያ ዘለዎ ኣብኡ ትግሮዎት ትግርኛ ተዛረብቲ ኣብኡ ተወሲዶም ደቂ ኣንስትዮምን ደቂ ተባዕትዮምን ንስለላ የሰልጥንዎም ከም ዘለው እናብልዑ እናስተዩ ናይ ቅንጦት ዝኾነ ዓበይቲ ሆቴላት ናይ ሽርሽር ቦታ እዩ ደብረ ዘይቲ ኣብኡ ወሲዶም ኣዕሪፎም ብልዑ ስተዩ ከም ልብኹም ከምዚ ኢልኩም ክትነብሩ ትኽእሉ ኢኹም ሕዚ ግን እዚኣይኹም ክትሰርሑልና ኢሎም ክልእኽዎም ካብ ኣዲስ ኣበባ ዝነብሩ ዘለው ካብ ካልኦት ከተማታት ዝነብሩ ዘለው እውን ንኣቶም ይሰልጥኑ ከም ዘለው እውን ሰሚዕና ኣለና ቅድሚ ሕዚ እዚ ናይ መጀመርያ ግዜ ኣይኮነን ንነዊሕ ግዜ ነጌርናኩም ኢና ንዝሓለፈ 3-4 ዓመት ከምዚ ኢሎም ይመፁ ኣለው ኢልና ስለ ዝተዛረብና ብሚድያ ወፂኡ እዩ እናተባሃሉ ጠጠው ዘብልዎ ግዜ እውን ኣሎ ስለዚ ዓዊልና ሕዚ እንትንዛረብ እንተለና ብዙሕ ሰብ እንድሕር ተቐባቢልዎ ብዙሕ ሰብ እንድሕር ርእይዎ ኣይ ብሚድያ ወፂኡ እዩ እሞ ይቕረ ኢሎም እዮም ዘቕርይዎ ስለዚ ንምንታይ እዩ ላይክ ግበርዎ ንብለኩም ዘለና ንምእንቲ ህዝቢ ንምእንቲ ክሪኦ ንምእንቲ ህዝቢ ክዘራረበሉ ንምእንቲ ዓብይ ኣሕመድ እውን ንኽሰምዖ ስለዚ ንሱ ኢኹም ክትገብሩ ዘለኩም እናበልኩ ሰማዕተይ እምበኣርከስ ኣብ ትግራይ ዝኒሄ ሕዚ ዓብይ ኣሕመድ ብቐጥታ መፅኡ ወራር ከካይድ እዩ ዝበሃል ነገር ኣይኮነን መጀመርያ ዕግግር ክፈጥር እዩ ዝደሊ ዘሎ ንሱ ብንሱ ከባልዑት ህዝቢ እዩ ዝደሊ ዘሎ ስለዚ ንስኻትኩም ክትገብሩ ዘለኩም ብፍላይ ኣመራርሓ ዘለኹም ሓደ እተምስይሉ ትበልዕሉ ትሰትይሉ ኣብ ገዛኹም ይኹን በቃ ኣብ ገዛኹም ይኹን ገዛ ኣለኩም ዓበይቲ ሰባት ኢኹም ኣቦ ሕጎታት ኢኹም ስለዚ ኣብ ደገ ኸይድኩም ተምስይሉ ክቐረ ኣለዎ ዝቐረየ ኮላ ይኮዩ ብስሩሲ ኣብ ዝማዕበለ ዓዲ እንተሪኢኹምዎ ቀዳም ንሰንበትን እዩ ሰብ እውን መንእሰይ እንተኮይኑ ዝወፅእ እምበር ዝብላዕ ዝስተም ናብ ገዝኡ ወሲዱ እዩ ዝበልዕ ዝሰቲ በቃ ኣብ ገዛኻ ዝመስልዎ ፅቡቕ ነገር እንደለ እዩ ከም ገዛኻ ትምችወካ ኮ የለን ጫማኻ ውፅእ ኣቢልካ ካልስኻ ውፅኢኻ ኣብ እንተሰው ድኮኻ እንተሰው ሶፋኻ እንተሰብ መደብካ ከፍ ኢልካ ምስ ቤት ስድራኻ እንትትፃወት ወይ ቴሌቭዥንካ እንትርኢ ተለኻ ካብኡ ዝበለፀ ዘመቹ ነገር የለን ስለዚ ኣብ በየ ገሊት እትበሃል እዮም ዘለው ኣብ ዳኣገለ እትበሃል እንታይ መኽኑሎ ኢና ኣብኡ እዮም ዘለው እናተባሃለ ይውረ ስለ ዘሎ ንሶይ ትግበሩ ጌታቸው ህዝቢ ኣሁን እንታይ ዝብል ዝነበረ ብእዝነ ይሰማዕኽዎ እዩ ኣበይ ከም ዘምስዩ ኣበይ እንታይ ከም ዝዛረቡ እኮ ይሰምዖም ኣለኹ ሰባት እነውን እዮም ወዲያው ድምፂ እናቐድሑ እውን ናባይ ዘሕልፉለይ ነይሮም እዮም እናበለ ይዛረብ ነይሩ ናይ ሎሚ 2 መዓልቲ ስለዚ ንስኻትኩም ተጠንቀቑ ንስኻትኩም ተጎዲእኹም ህዝብኹም እውን ከይጉዳእ ንኣኻትኩም ኩሉ እውን ዕግርግር ከይፍጠር ብፍላይ ኣብ ዝበዓላት ዓበይቲ ናይ ጎደና በዓል ከም ሕዳር ፅየል ዝመሰለ ብዝለዓለ ኩነት ክትጥንቀቑ ኣለኩም ሕዚ ዝዳለው ዘለው ይኸው ንነግረኩም ኣለና መንገዲ ኣየር ኢትዮጵያ ዲስካውንት ክገብር እየ ናይ ኤር ቲኬት ዲስካውንት ክገብር እየ ገለመለ እናበለ የፋልጥ ኣሎ 10% 20% ይብሉ ኣለው ግን ሓቂ ድዩ ሓቂ ኣይኮነን እዚ ኩለይ ዝግበር ዘሎ ሸርሕታት እዩ እዮም ዝብሉና ዘለው ተጠንቀቑ እዮም ዝብሉ ዘለው ኣብኡ ዝኒሄው ምስኣቶም ዋላ ምስቶም ዝበልዑ ሰትዩ ዘለው ንብለኩም ዘለና ኣብ ደብረ ዘይቲ ሰበት ነው ተን ገንዘብ ይደልይዎን ኣለው ኮላይ እንታይ ከም ዝሕሰብ ዘሎ እንታይ ከም ዝግበር ከም ዘሎ እውን ክሰምዑ ይደልዩ ኣለው ለባማት እኮ ኣለው እዮም ንኽእል እኒ ዓብይ ኣሕመድ እያሁ እናበሉ ገንዘቡ እናበልዑ ግን ንዓዶም ዝሕግዙ እና እዚ እዩ ዘሎ ሰማዕተይ እዚ እናበልኩም በኣርከስ ንሕዘው ዝያኽለን ንኽሻዕ ዝቕፅል ግዜ ሰላም ድሓን ዋዕሉ ድሓን ሕደሩ ቻው